السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ، دوستو، راجدھانی دے وچ تہاکوں میں جیویں خبراں روز ݙیندا، اڄ کل ایویں آکھو نواں پاکستان نیازی صاحب تاں ناں دا بݨایا، ہݨ حقی نواں پاکستان جیڑھا ہے بݨدا ویندے۔ اڄ اہم ترین پیش رفت تھئی ہے 27ویں آئینی ترمیم دے حوالے نال۔ اڄ باقاعدہ سینیٹ او ترامیم منظور کر گھدن جیڑھیاں کل ترامیم دے وچ ترامیم تھیاں ہن۔ تے اوندے بعد ٻی پیش رفت اے تھئی ہے کہ صدر مملکت آصف علی زرداری نے انہاں ترامیمی بل جیڑھا تھیا، 27ویں آئینی ترمیمی بل، اوکوں دستخط کر ݙتن۔ او ہݨ باقاعدہ آئین دا حصہ بݨ ڳئن۔ او ساریاں ترامیم جیڑھیاں قومی اسمبلی تے سینیٹ نے پاس کیتیاں ہن۔ اوندے وچ اہم اہم نکات تہاکوں میں پہلے ݙس ڳیا ہم۔ صدر مملکت آصف علی زرداری، فیلڈ مارشل سید عاصم منیر، انہاں کوں استثنیٰ مل ڳیا تاحیات، کوئی وی فوجداری مقدمہ انہاں دے خلاف نہیں چل سڳدا کہیں وی عدالت دے وچ۔ ایں توں علاوہ سپریم کورٹ دا از خود نوٹس دا جیڑھا اختیار آ، او وی واپس تھی ڳیا۔ اوندا وی تہاکوں میں پہلے ݙسیا ہا۔ ایں توں علاوہ نواں عہدہ، آرمی ایکٹ دے وچ ترمیم تھی۔ اڄ وفاقی کابینہ دا اجلاس وی تھیا، انہاں نے وی آرمی ایکٹ دے وچ جیڑھیاں ترامیم تھین 1956 دا آرمی ایکٹ، اوندی منظوری ݙتی ہے۔ اوندے تحت ہݨ نویں عہدے وی تخلیق تھی ڳئے ہن تے ول انہاں دی میعاد وی مقرر تھی ڳئی ہے۔ ہݨ فیلڈ مارشل سید عاصم منیر صاحب چیف آف ڈیفنس فورسز ہوسن تے انہاں دا جیڑھا عہدے دی میعاد ہے، او تقرری کنے گھن کے او 5 سال تک ہوسی۔ مثال طور، اگر اڄ انہاں دی تقرری دا نوٹیفکیشن جاری تھیندے، تاں اڄ 2025 ہے تے 2030 تک او چیف آف ڈیفنس فورسز رہسن۔ تریہے جیڑھے فورس ہن، ایئر فورس ہے، آرمی ہے، تے بھاویں نیوی ہے، انہاں دے سربراہ ہوسن۔ ایں توں علاوہ آئینی عدالت دے جیڑھی ہے، او وی ہک اہم ترین پیش رفت ہے۔ FCC، FFC نہیں، FCC، federal constitution court جیڑھی ہے، FCC جیڑھی ہے، او بݨسی۔ اوندے بارے وچ خبراں اے آندیاں پئن کہ ممکن ہے جسٹس امین الدین خان اڄ رات ہی حلف چا گھنن۔ باقی ججاں دی جیڑھی تقرری ہے، او کل تک متوقع ہے، کیوں جو جیڑھے ترمیم تھئی ہے پریکٹس اینڈ پروسیجرز ایکٹ دے وچ، اوندے تحت او کل سینیٹ وچ پیش تھیوݨی ہے تے اوندے بعد ول باقی معاملات جیڑھے ہن آئینی عدالت دے، او وی تھیسن تے باقی ججاں دی تقرری وی کل تھیسی تے کل ہی حلف تھیسن۔ ایں توں پہلے خبر اے آئی ہے اڄ کہ ججاں نے خط لکھیا ہن، جسٹس صلاح الدین پنور لکھیا، ایں توں پہلے جسٹس منصور علی شاہ وی لکھیا تے ٻنہاں نے وی لکھیا۔ انہیں خطوط لکھݨ توں بعد چیف جسٹس یحییٰ آفریدی فل کورٹ اجلاس کل جمعے دی نماز توں پہلے سݙ گھدا ہا۔ لیکن اوندے وچ ہک وݙی پیش رفت یا وݙی خبر آکھو، سپریم کورٹ وچ زلزلہ ہک قسم دا آئے۔ سپریم کورٹ دے جیڑھے ݙو اہم ترین جج ہن، سینئر موسٹ جج جسٹس سید منصور علی شاہ، او اپݨے عہدے توں استعفیٰ ݙے ݙتے، انہاں نے مستعفی تھی ڳئے۔ تے نال جسٹس اطہر من اللہ جیڑھے ہن، اطہر من اللہ، انہاں نے وی اپݨے عہدے توں استعفیٰ ݙے ݙتے تے اپݨے استعفے جیڑھے ہن صدر پاکستان کوں بھجوا ݙتے۔ خبر اے وی ہے کہ ہک ݙو جج مزید ہن، جسٹس منیب دے بارے اچ ڳالھ تھیندی پئی ہے، جسٹس عائشہ ملک دے بارے اچ ڳالھ تھیندی پئی ہے۔ تاحال جیڑھے ویلے تک اے ویڈیو ریکارڈ تھیندی پئی، اوں ویلے تک انہاں دے استعفے نہیں ہے، لیکن سݨیج ایہا ہے کہ او وی مستعفی تھیسن۔ تے نال اسلام آباد ہائی کورٹ دے وچ وی کجھ جج مستعفی تھیوݨ دے بارے وچ سوچیندے پئن، انہاں دے استعفے وی متوقع ہن۔ ایویں ہی لاہور ہائی کورٹ دے وچ وی کجھ ججز ہن جنہاں دے بارے وچ سوشل میڈیا تے کجھ لوگ لکھدے پئن کہ او وی شاید اپݨے عہدے توں استعفیٰ ݙے ݙیسن۔ اے ہے سی اہم ترین پیش رفت جیڑھی اڄ تھئی ہے اسلام آباد دے وچ 27ویں آئینی ترمیم دے بعد۔ اے ہک وݙی پیش رفت ہے، اے ہک وݙا ݙیہاڑ آکھو۔ پہلے جمعہ ہوندا، اڄ جمعرات ہے۔ جمعرات دے وچ وی، جمعرات کوں وی ایں طرح دیاں خبراں آئن۔ ہک قسم دی تھرتلی جیڑھی ہے مچی ہے۔ جسٹس سید منصور علی شاہ جیڑھا اپݨا استعفیٰ ݙتے، اوندے چ انہاں نے لکھے، عزت، ایمانداری اتے دیانت نال میں ادارے دی خدمت کیتی ہے۔ میݙا ضمیر مطمئن ہے، صاف ہے، دل اچ کوئی پچھتاوا کوئی نہیں۔ انصاف عام آدمی کنے دور تھی چکے، کمزور تے طاقت دے سامݨے بے وس جیڑھا ہے تھی چکے۔ انصاف جیڑھا ہے بے وسیں کیتے، کمزوریں کیتے کوئی انصاف کائنی۔ جسٹس اطہر من اللہ وی آکھے جو میں ہمیشہ آئین پاکستان نال وفاداری دا حلف چاتے، عوام دی خدمت کرݨ میں اپݨے کیتے سب توں وݙے اعزاز تے فخر دی ڳالھ سمجھی ہے، لیکن 27ویں آئینی ترمیم نال سپریم کورٹ جیڑھی ہے، اوکوں ناقابل تلافی نقصان پڄ چکے۔ جسٹس سید منصور علی شاہ 13 صفحے تے مشتمل استعفیٰ اپݨا لکھے تے انہاں نے لمبیاں چوڑیاں ڳالھیں کیتن۔ آئینی ترمیم کوں جمہوریت واسطے، سپریم کورٹ واسطے، عوام واسطے ناقابل تلافی نقصان دا حامل قرار ݙتے۔ چیف آف ڈیفنس فورسز دے عہدے دی میعاد تقرری توں 5 سال تک ہوسی۔ قومی assembly army act, air force act تے نیوی ایکٹ دے وچ جیڑھیاں ترامیم ہن، انہاں دی منظوری ݙے ݙتی ہے۔ Chairman joint chiefs of staff committee دا عہدہ جیڑھا ہے، موجودہ چیئرمین دی ریٹائرمنٹ دی مدت تک رہسی، اوندے بعد او ختم تھی ویسی۔ وفاقی آئینی عدالت تے سپریم کورٹ دے حوالے نال جیڑھے قوانین ہن، او وی اڄ قومی اسمبلی نے منظور کر گھدے۔ اڄ جیڑھے ویلے سینیٹ اچ پیش تھئی ہے ترمیم اچ ترمیم والی جیڑھی ترمیم ہے، او اوں توں پہلے، پیش تھیوݨ توں پہلے اڄ اے بحث چلدی رہ ڳئی سوشل میڈیا تے کہ حکومت نمبر کتھوں پورے کریسی۔ ݙو سینیٹرز جیڑھے ہن، انہیں چوں ہک سینیٹر سیف اللہ ابڑو، انہاں نے استعفیٰ ݙے ݙتا ہا، تے ݙوجھا سینیٹر جیڑھا ہا احمد خان، جے you I F دے، انہاں کوں انہاں دی پارٹی نے اپݨے جماعت چوں کڈھ ݙتا ہا، تے انہاں دے ووٹ کیویں، انہاں دی جاہ تے نویں ووٹ گھن آسن، کیا ہے؟ لیکن اجلاس توں پہلے ہی چیئرمین سینیٹ سید یوسف رضا گیلانی صحافیاں نال ڳالھ مہاڑ کیتی۔ انہاں نے ݙس ݙتا کہ میݙے تک کہیں دا کوئی استعفیٰ نہیں پہنچا۔ سیف اللہ ابڑو ڳالھ ضرور کیتی، میں اوں ویلے ہی آکھ ݙتا کہ اساں تہاکوں واپس گھن آسوں، اگر انہاں دا کوئی استعفیٰ تحریری میݙے تائیں نہیں پہنچا۔ اگر پہنچیا تاں رولز تے قانون دے مطابق میں اوندی تصدیق کراں ہا تے ول اوندے تے اڳوں تے عمل درآمد تھیوے ہا۔ اڄ پارلیمان دے وچ اے بحث وی سینیٹ وچ تھئی ہے، جیڑھے ویلے انہاں نے اے آکھیا کہ جی اے استعفیٰ ݙے چکے ہن تے انہاں کوں پارٹی فارغ کر چکی ہے، تاں اے سوال وزیر قانون نے وی ڳالھ کیتی ہے، اسحاق ڈار نے وی ڳالھ کیتی ہے۔ چیئرمین سینیٹ نے وی ڳالھ کیتی ہے کہ اگر پی ٹی I اے سمجھدی ہے یا جے یو آئی فے دا خیال اے ہا کہ انہاں نے فلور کراس کیتے تاں اوندے واسطے آئین دے وچ ہک باقاعدہ پروسیس موجود ہے، قانون موجود ہے کہ پارٹی جیڑھی ہے، پارٹی صدر جیڑھا ہے، او ریفرنس بھیجے آ الیکشن کمیشن دو یا میݙو لکھیا، تے ول اوندے اتے قانون دے مطابق عمل تھیوے ہا۔ جب تک استعفیٰ انہاں دا منظور ہی نہیں تھیا، اوں ویلے تک او ایں ایوان دے معزز رکن ہن۔ ایویں تھئے۔ ووٹنگ توں پہلے ہی سیف اللہ ابڑو وی واپس پہنچن، سینیٹر احمد خان وی آئن۔ 64 ووٹ جیڑھے چاہیدے ہن، درکار ہن، ݙو تریہائی اکثریت واسطے، او پورے تھئن۔ تے مخالفت وچ جمعیت علماء اسلام دے چار ووٹ جیڑھے کل قومی اسمبلی وچ ہن، سینیٹ وچ وی چار ووٹ ہن جنہاں نے مخالفت کیتی۔ او چارے دے چارے ووٹ جیڑھے ہن، او جمعیت علماء اسلام فے دے ہن، جبکہ پی ٹی I کل قومی اسمبلی چوں بائیکاٹ کیتا، اڄ سینیٹ چوں بائیکاٹ کر ݙتا۔ شور شرابہ ضرور کیتا، تقریراں وی کیتے، لیکن آئینی ترمیم دی مخالفت وچ ووٹ نہیں ݙتا۔ اے ہئی ساری کہاݨی راجدھانی دی۔ باقی حال حویلہ جیڑھا ہے، خیر خبراں او تاں سبھائیں ݙیسوں۔ اسلام آباد دے حوالے نال، اسلام آباد دی سیکورٹی دے حوالے نال وی ڳالھیں ہن۔ وزیر داخلہ محسن نقوی نے گفتگو کیتی، اوندا حال حویلہ تاں سویرے ݙیسوں۔ باقی جیڑھا خبراں آندیاں پئن، کیڑھا کیڑھا جج مستعفی تھیندے، کیندے کیندے استعفے آندن، پاکستان دی نویں وفاقی آئینی عدالت کیا ہوسی، کیڑھے کیڑھے ججز ہوسن، سوشل میڈیا تے ناں شیئر تھیندے پئن، لوک کریندے ٻیٹھن کہ کون کون جج شامل ہوسی۔ لیکن جیڑھی وی اپڈیٹ ہوسی، او تہاکوں ٻدھائی ݙیسوں۔ کل تک میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑے، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹک ٹاک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر یعنی ایکس تے۔ رب سوہݨے۔